بو بیر رکلام دئییل، بلکه سیز باریش سسی عائله‌سی اوچون اؤزل بیر فرصتدیر. بیز باریش سسی مدیا قروپو، الیمیزده اولان امکانلار و ابزارلارا باخاراق، سیز باریش سسی بؤیوک عائله‌سی اوچون بیر کمپین یولا سالمیشیق. بوتون ایش گوج صاحیبلری اوچون باریش سسی دیجیتال بازارلاما خدماتینی چوخ آشاغی قیمت و تخفیفله سونور کی، سیزین ایشیز و گوجوز پارلاسین. یعنی نمنه؟ یعنی باریش سسی سیز ایش گوج صاحیبلرینه تخفیفله رکلام ویدئوسو دوزلده بیلر، سایت یازا بیلر، پوستر طراحی تاسارلایا بیلر، محصولونوزدان شکیل چکه بیلر، سیزه موشن گرافیک ایشله‌یه بیلر. اؤنملیسی ده بودور کی، باریش سسی پیجینده و سوشیال مدیالاریندا پایلاشیب سیزی تانیتدیرا بیلریک. آرتیق بیلگی آلماق اوچون و سفارش اوچون دایرکتده یازا بیلرسینیز، یوخسا بو نمره‌یه زنگ آتین: 0914 730 88 65.